شام جي سهڻي لهر ۾ جڏهن سج پنهنجي آخري ڪرڻن سان ڌرتي کي سونهري رنگ ڏئي رهيو هو، تڏهن هوء ڳاڙهي ساڙهي ۾ بيٺي هئي. سندس هٿن تي لڳل مهندي جا نقش ڄڻ ڪنهن اڻکٽ محبت جي ڪهاڻي لکي رهيا هئا. هوء خاموش هئي، پر سندس خاموشي ۾ هزارين ڳالهيون لڪيل هيون. هوا جا هلڪا جهونڪا سندس وارن سان کيڏي رهيا هئا ۽ هوء ڪنهن جي ياد ۾ گم هئي. سندس دل شايد ڪنهن اهڙي شخص کي ياد ڪري رهي هئي، جيڪو هن جي زندگي جو سڀ کان حسين خواب هو. سج آهستي آهستي لهندو ويو، پر سندس اکين ۾ محبت جي روشني اڃا به چمڪي رهي هئي. هوء ڄڻ انتظار جي هڪ خوبصورت تصوير بڻجي وئي هئي، جتي هر پل اميد ۽ محبت سان ڀريل هئي. محبت هميشه لفظن جي محتاج هوندي ناهي. ڪڏهن ڪڏهن هڪ خاموش نظر، هڪ اداس مرڪ ۽ ڪنهن جي ياد ۾ گم رهڻ ئي محبت جي سڀ کان خوبصورت تعريف هوندي آهي.